اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم. خوب سبھی کے سلام. خوب هستی شما؟ سلام خوب ممنون. شب شما بخیر. شما خوبی؟ منم خوبم ممنون. شب شما بخیر. شب هم بخیر. شب شما هم بخیر. هوا چطور است؟ الان هوا سرد است. شام خوردی؟ بله. شام چه خوردی شما؟ بله صدای شما نمی رسد. آپ کی آواز نہیں پہنچ پا رہی، کٹ رہی ہے. بله شام چه خوردی شام سبھی کے؟ من عدس و برنج خوردم. بله خوشمزه بود؟ بله خوشمزه. چند تا نان خوردی؟ نان نخوردم، برنج خوردم. چند کیلو خوردی؟ الان نان. بله چند کیلو برنج خوردی؟ 51 برنج خوردم. 51 کیلو برنج خوردم. خیلی خوب. 51. بله خوب. شما چند تا کتاب داری؟ من 98 کتاب دارم. خیلی خوب. کتاب چندم میخوانی؟ کتاب چندم میخوانی؟ من کتاب 96 میخوانم. 6. بله 96. من کتاب 96 میخوانم. خیلی خوب. شما بله بفرمایید. کاپشن شما، کاپشن میدونی؟ کاپشن جیکٹ وغیرہ. کاپشن شما چه رنگی است؟ کاپشن من آبی است. آبی کم رنگ یا پر رنگ؟ ہے تو نہیں بٹ پر رنگ. آبی پر رنگ، آبی کم رنگ. آبی پر رنگ. بله خیلی خوب. بله درخت شما بفرمایید. خیلی خوب. الان بله خوب شما بفرمایید. اسب و سگ بفرمایید. با صفت بیارید. اسب بزرگتر از سگ است و سگ کوچکتر از اسب است. اسب بزرگتر از سگ است، سگ کوچکتر از اسب است. اسب چه دارد؟ اسب دم دارد، بله. چشم دارد. اسب پا ندارد، پا هم دارد. بله چند تا پا دارد؟ اسب چند پا دارد؟ 2 پا دارد. سوری ان کے ہاتھ گھوڑے کے 2 پیر ہوتے ہیں. بله 4 پا دارد. اسب 4 پا دارد. خیلی خوب. شما چند پا داری؟ یعنی اسب 2 پا دارد، شما 4 پا داری. شما چند پا داری؟ 2 پا. بله. چند تا دست داری؟ 2 دست دارد. یک دست. چند تا انگشت دارد؟ 5. یک دست 5 انگشت دارد. دارد. بله
خیلی خوب. شما چه میخوانی؟ شما چه میخوانی؟ درس میخوانم. من درس شما چه میخوانی؟ بله من روزنامه میخوانم. بله. شما چه میخوانی؟ من کتاب میخوانم. بله. خیلی خوب. برادر شما چه میخواند؟ برادر من روزنامه میخواند. میخواند. برادر من روزنامه میخواند. خیلی خوب. پدر شما چه میخواند؟ پدر من قرآن میخواند. خیلی خوب. سکینه سلام، خوب هستی شما؟ سلام، منم خوبم. شما خوبی آقا؟ من هم خوبم، ممنون. خانواده شما خوب هستن؟ بله، خانواده من خوب هستن. خانواده شما چه خبر است؟ آنها خوب هستن، ممنون. شب شما بخیر. شب شما هم بخیر. انشاءالله وقت خوبی داشته باشی. شما هم همچنین آقا. چه کار میکنی؟ سر کلاس هستم. بله. شما روزنامه میخوانی یا کتاب؟ من کتاب میخوانم. شما هر روز کتاب میخوانی؟ بله آقا، هر روز کتاب میخوانم. من هر روز کتاب میخوانم. خیلی خوب. شما روزنامه میخوانی؟ نه آقا، من روزنامه نمیخوانم. من روزنامه نمیخوانم. شما کجا زندگی میکنی؟ من در ممبئی زندگی میکنم. شام خوردی شما؟ من شام نخوردم. شما غذا درست میکنی؟ بله آقا، من غذا درست میکنم. شما هر روز غذا درست میکنی؟ من هر روز غذا درست میکنم. بله. خوب. پیراهن شما چه رنگی است؟ پیراهن من سبز است. بله. شلوار شما چه رنگی است؟ شلوار من صورتی است. بله، صورتی. دیکھیں گلابی ایک پھل ہے. فارسی میں گلابی پھل ہے. یہ اردو والا گلابی لکھا تھا میں نے. اردو میں گلابی یعنی فارسی میں صورتی. اور جو گلابی ہے اسے ہماری زبان میں کیا کہتے ہیں؟ کون بتائے گا؟ پنک. گلابی نہیں، پنک کلر نہیں. فارسی میں ورڈ ہے گلابی. گلابی کی کیا میننگ ہے اردو میں؟ کون بتائے گا؟ ناش کہتے ہیں. کون ہے پنک؟ میں کہہ رہا ہوں گلابی. جو اردو کا ورڈ گلابی ہے اس گلابی کو فارسی میں صورتی کہتے ہیں. لیکن فارسی میں بھی ایک ورڈ ہے گلابی، اسے کیا کہتے ہیں؟ ناش. اردو میں ناش کون جانتا ہے؟ جی جی صرف ہوتا ہے. صحیح بتایا. جی ناشپاتی سے تھوڑا بڑا ہوتا ہے ناش. ناشپاتی جیسا ہوتا ہے لیکن اس سے تھوڑا بڑا ہوتا ہے. اسے کیا کہتے ہیں؟ ناش. اسے کہتے ہیں فارسی میں گلابی. من چقدر قشنگ کشیدم. بله، من نقاشی خیلی خوب کشیدم نه؟ بله آقا. بله، ممنون. خواهش میکنم. خیلی خوب. گلابی جو اردو میں جسے ہم گلابی کہتے ہیں فارسی میں اسے صورتی کہتے ہیں. اور فارسی میں جسے گلابی کہتے ہیں ہم اسے ناش کہتے ہیں. ناش یعنی یہ ناشپاتی سے بڑا ایک پھل ہوتا ہے، ناشپاتی جیسا. خیلی خوب. شما ناش میخوری؟ بله آقا. ناش دوست داری؟ بله ناش گلابی دوست داری شما؟ نه من دوست ندارم. خیلی خوشمزه است. ناش خیلی خوشمزه است. خوردی تا حالا؟ تا حالا یعنی؟ کبھی تا یعنی تک، حالا یعنی ابھی تک. حالا یعنی ابھی. تا حالا یعنی ابھی تک کھائی ہے آپ نے؟ یہ نہیں کھائے. ناشپاتی. بھلے ناشپاتی سے کہیں زیادہ مزیدار ہوتا ہے. ناشپاتی کا تو ذائقے بدلے میں ہوتے ہیں الگ الگ، لیکن اس کا میٹھا ہوتا ہے، نرم بھی ہوتا ہے، ملائم، بہت مزیدار.
یہاں ملتی ہے بھلے بھلے ہندوستان میں کیوں نہیں ملے گجرات میں گجرات میں بھی ملتا ہے لاش. بھلے گلابی فارسی میں اسے کہتے ہیں گلابی. دیکھ لی تصویر جی دیکھ تو بار بار نہیں بنتی اتنی زبردست تصویر ہے. یار یہ بھی تو ہو سکتا ہے کہ میں نے کھایا لیکن پتا نہ ہو یہی لاش خیلی خوب ہم اس کو ناشپاتی سمجھ کے کھا لیا. نہ لاش بڑا ہوتا ہے. خوب کوئی اتنا بڑا شما ناش دوست نداری ناش دوست داری بگو من اصلا ناش نخوردم. جی بله انبه خوردی؟ بله میدونی انبه یعنی چی؟ نہیں آگا نمیدانی میدونی میدانی یعنی آپ جانتی ہیں میدانی میدانی یعنی آپ جانتی ہو دانستان سے ہے. دانستان دانستانی نہیں جاننا مضارع ہے دانند میدانت میدانن میدانی آپ جانتی ہو. اور دانی کو بولتے کیسے میدونی انبے انبے یعنی لکھوایا ہے کتنی بار لکھوایا ہے کتنی بار لکھوایا ہے مینگو بھلے مینگو مینگو دیکھو کبھی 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 بہت اچھی بن جاتی. بھلے مینگو انبے انبے میدانی انبے یعنی چی انبے یک میوه هست خیلی خوشمزه هم هست خیلی خوشمزه هم هست. بله انبه خوردی شما نہیں آگا من خوردم خوشمزه هست خیلی خوشمزه بله خیلی خوشمزه. خب شما موز خوردی بھلے آگا من موز خوردم موز یعنی کیلا بله موز شما چند موز میخوری؟ من یک موز خوردم. نه دیگه یه چیزی بگو که مردم باور کنن. بله یه چیزی بگو که مردم باور کنن. آگا من موز یہ ایسے کچھ کہیے کہ جو لوگوں کو یقین آ جائے. باور کرنا کیا نہیں یقین کرنا. جب کھاتا ہے آدمی تو 2-3 تو کھاتا ہی ہے. یہ کیا مطلب چیزی گفتی میگی مادر فقط یک میده ایک ہی ہم کھاتے ہیں اور دو تو کم سے کم ملے گا. خوب سلام فلک نجفی سلام خوب هستی شما فلک نجفی هستن صدای شما نمیرسد. سلام آقا و علیک السلام خوب هستی شما الحمدلله خیلی خوب شما خوبی منم خوبم ممنون. خانواده شما خوب هستن الحمدلله خیلی خوب شما چه خبر منم خوبم ممنون. شب شما بخیر. شب شما هم بخیر. شام خوردی شما بله شام خوردم شام چی خوردی شما من گوشت خوردم شما شام درست میکنی نه من غذا درست نمی کنم. چه کسی غذا درست میکند خواهران من مادر غذا میپسند. خواهران و مادران غذا میپسند کیونکه جمع ہے تو میپسند. بله آقا خب شما کجا زندگی میکنی من بنارس زندگی میکنم. بله بله انشاءالله وقت خوبی داشته باشید. شما همچنین. شما چند تا کتاب داری بله آقا شما چند تا کتاب داری من حتی هفتم کتاب دارم. چقدر شما چند تا کتاب داری انگلش میں کہہ دیں فراموش کر دی بله من بله من 88
یعنی آپ اس کا مطلب گنتی یاد نہیں کی. گنتی آپ نے اگر اتنے دن جب گنتی والے درس میں اگر آپ نہیں تھیں تو آپ نے دہرانے کی بھی زحمت نہیں کی, ورنہ آپ کو پتا ہوتا 88 80 کو ہشتاد کہتے ہیں. اگر دہرائی ہوتی تو آپ کو یاد ہوتا کہ ہشتاد کہتے ہیں 80 کو اور 8 کو کہتے ہیں ہشت. آپ میں نے ریوائز کیا ہے. تو پھر اتنا غلط کیسے بول سکتی ہیں آپ؟ ہشتاد اور ہشت کو کیا کیا بول دیا آپ نے؟ آگا میرا مائک آف تھا, میں نے دیکھا نہیں تھا. مائک آف سے دیکھنے کا کیا مطلب ہے؟ مان ہشتاد و ہشت کتاب داران کتاب چندم میخانی, کتاب چندم میخانی بھلے ہستی یا رفتی فلک نجفی, یہ چیزیں بیگو کہ ماں بے فہمی کہ شما ہستی, یہ کچھ تو بولیے کہ مجھے لگے کہ آپ ہیں, مجھے نہیں دکھ رہا کہ آپ ہیں یا نہیں ہیں. نہیں ہے تو مائک آن نہیں کر رہی. خوب شب و 18 سلام, خوب ہستی شما. علیکم السلام, منم خوبم, شما خوبی؟ سلام منم خوبم ممنون. خانواده شما خوب هستن؟ آنا خوبم. خوش میگذره؟ بله زندگی خوش میگذرد. شام خوردی شما؟ بله من شام خوردم. شام چی خوردی شما؟ من گوشت و برنج خوردم. خوشمزه بود؟ بله خیلی خوشمزه بود. شما غذا درست میکنی؟ نه مادرم غذا درست میکند. مادرم غذا درست میکند. بله. شما چند کتاب داری؟ من 82 کتاب دارم. کتاب چندم میخوانی؟ من کتاب یکم میخوانم. پہلی کتاب پڑھ رہی ہیں؟ کیا لکھا ہے پہلا ہے؟ کتنا ہے؟ کتاب چندم میخوانی 81 کو کیا کہتے ہیں؟ تو یہی تو میں پوچھ رہا ہوں آپ سے کیا کہتے ہیں. میں تو سکھا چکا ہوں, پریکٹس کرا چکا ہوں. 80 کو ہشتاد کہتے ہیں. ابھی آپ نے بولا ہشتاد و دو اور یہ کیونکہ ویسی گنتی پوچھی تھی اس لیے کہتے ہیں ہشتاد و دو, لیکن 81 ہشتاد و یکم من کتاب ہشتاد و یکم میخوانم. کون یہ تو بتایا ہارٹ کون, آپ نے کہا تھا یکم, ہشتاد نہیں کہا تھا آپ نے. من کتاب یکم میخوانم, تو کتاب یکم جی ہشتاد و یکم, خالی یکم کہا تھا آپ نے, میں پہلی کتاب پڑھ رہی, جبکہ یہ 81 بھی کہا ہے. ہشتاد و یکم خوب. شما نفر چندم در کلاس هستی؟ من 71 نفر کلاس هستم. نفر 71 بله نفر 71 کلاس, نفر 71 کلاس. اول میں کیا کہتے ہیں؟ ہاں نفر 71 اول السلام علیکم. ہفتہ اول غلط ہے. ہفتہ یکم, یکم کو اضافہ کریں گے, یکم کلاس, یکم کلاس. ہفتہ من نفر ہفتہ یکم کلاس ہستم, میں کلاس کی 71ویں فرد ہوں. 71 کلاس کی کیونکہ یہ خود اضافہ ہے. یکم کلاس نفر اضافہ ہے اس کی طرف, یہ صفت موصوف ہے, لیکن یہ اس کی طرف مضاف ہے, یہ مضاف مضاف الیہ ہے. یکم کلاس, میں کلاس کی 71ویں فرد ہوں. شما چنتا میدان داری؟ من 78 نا این شما چنتا میدان داری؟ من 78 مداد دارم. میں نے یہ پوچھا کون سی پینسل سے لکھ رہی ہیں, میں نے پوچھا کتنی پینسلیں ہیں,
کون سی گنتی ہے یہ؟ کون سی کتنی پینسلیں ہیں آپ کے پاس؟ شما چلتا مدادداری. ایک غلطی تو یہ کہ میں نے یہ نہیں پوچھا آپ سے کہ کون سی پینسل ہے آپ کے پاس، کون سے نمبر کی. صفت موصوف نہیں کہا میں نے سوال میں. دوسرا یہ کہ یہ ہفتاد نہیں ہے، شست ہے. 60 کو شست کہتے ہیں. بھلے من کی ہشتم کیوں کہہ رہی ہیں؟ میں نے نہیں کہا آپ سے کون سی پینسل سے لکھ رہی ہیں آپ. میں نے نہیں کہا کہ شما چلتا مدادداری، چند مدادداری، شست و ہشت مداددارم، شست و ہشت مداددارم. ہشتم کے آپ گنتی کو سمجھنے کی کوشش تو کیجئے کہ میں سوال میں کیسے بول رہا ہوں. سوال میں کیسے بول رہا ہوں؟ میں پوچھ رہا ہوں چندتا مدادداری، چند پھر مداد، یا یہ پوچھ رہا ہوں مداد بعد مداد چندم، پہلے مداد بول رہا ہوں یا پہلے چند بول رہا ہوں؟ اس کو تو دیکھیے آپ. سوال میں نے کل کتنا فرق سمجھایا آپ لوگوں کو. میں نے پوچھا چند، دیکھیے کوئی اضافہ صفت کچھ نہیں ہے، چندے چندو کچھ نہیں ہے، نہ چندوں میں کچھ نہیں ہے. چند مدادداری ایک ہے، با مداد چندم، مداد چندم ہوا نہیں صفات موصوف مینویسی. تو سوال سے گنتی کو سمجھا کریں. اس کا مطلب چند مدادداری یعنی اصلی گنتی پوچھ رہے ہیں آپ سے. شست و ہشت مداددارم، 10 کتاب دارم یا مداددارم، 25 مداددارم، 69 مداددارم، 72 مداددارم. یہ اصلی گنتی ہے. لیکن اگر پوچھے با مداد چندم مینویسی، کون سے نمبر کی صفت موصوف ہے مداد چندم، اب کہیے با مداد شست و ہشتم مینویسم. بھلے اس پہ دھیان دیجئے. اصلی گنتی جو ترتیبی یا وصفی گنتی ہے اس میں صفت موصوف کی طرح استعمال ہوتی ہے گنتی. وہ کتاب پنجم، درس شست و ہشتم، مداد شست و ہشتم. لیکن اگر پوچھے چند مدادداری، کوئی صفت کوئی موصوف نہیں ہے. چند مدادداری کتنی پینسلیں ہیں آپ کے پاس؟ 68 یا 68ویں پینسل ہے میرے پاس، یہ تو نہیں پوچھا میں نے. بھلے اس پہ دھیان دیجئے. یہ آپ سے نہیں کہہ رہا، میں سب سے کہہ رہا ہوں یہ بات. جو حاضر ہیں وہ بھی، جو غائب جو آن لائن ہے وہ بھی، کہ اس گنتی پہ آپ لوگ 10-15 دن سے میں پریکٹس کرا رہا ہوں، لیکن کمانڈ 1-2 کو ہی حاصل ہوئی ہے. کمانڈ نہیں حاصل کر پا رہے آپ لوگ کہ ہمیں اصلی سوال کا طریقہ کیا ہے. سوال سے سمجھے کہ اصلی بولی جائے گی یا وصفی والی گنتی بولی جائے گی. بہت آسان ہے، بہت آسان ہے. اردو میں کون سے نمبر کی کتاب پڑھ رہی ہیں، کون سے نمبر کا درس پڑھ رہی ہیں، کون سے نمبر کا کپڑا پہن رہی ہیں، کون سے نمبر کی پینسل سے لکھ رہی ہیں، تو یہاں پہ آئے گی وہ میم لگا کے شست و ہشتم مثلا. لیکن میں پوچھوں کتنے کپڑے ہیں آپ کے پاس، کتنی پینسلیں ہیں آپ کے پاس، کتنی کاپیاں ہیں آپ کے پاس، کتنی پینسلیں ہیں آپ کے پاس، یہ اصلی گنتی ہے. تو سوال کو سمجھے تو جواب تو بالکل آسان ہے. بھلے با مداد چندم مینویسی، با مداد چندم مینویسی، با یعنی سے، با مداد چندم مینویسی. ایک منٹ بتائیے، با مداد چندم مینویسی. من با لگائیے. من با مداد، من با من ہفتاد، با مداد، بھلے من با مداد 78 مینویسم. من با مداد 78 مینویسم. من با مداد، یہ اضافت ہوگی، اس کی صفت موصوف بنے گی. مداد ہشتم 78 مینویسم. من بائی سے مداد 78ویں پینسل سے لکھتی ہوں، 78ویں پینسل سے لکھتی ہوں. لیکن ایک دفعہ بتاؤں چند مدادداری 78 پینسلیں رکھتی ہیں میرے پاس مثلا. وہ اصلی گنتی ہے، اس کو دیکھیں کہاں اصلی استعمال ہوتی ہے کہاں ترتیبی. اس پہ دھیان دیں خاص لوگ. اتنے دن سے اس لیے پریکٹس کرا رہا ہوں، ابھی تک کمانڈ ہو جانی چاہیے تھی. خیلی خوب. با بقیہ انشاءاللہ فردہ صحبت میں کنم. سب سے تو بات نہیں کر سکتا روز، ورنہ 10 نہیں ہو پائے گا، کتاب پیچھے رہ جائے گی. بیائم سر درس، بیائم سر درس. ہو یہ پریکٹس کی تھی ہم نے زو کی. درس حفظہم، درس 17ویں درس میں ہم درس، دیکھیے یہاں پہ دیکھیے گنتی کو دیکھیے آپ ذرا، اسی پہ توجہ کر لیں تب بھی سمجھ میں آ جائے گا.
درس حفظہم، کون سا درس پڑھ رہے ہیں آپ؟ درس حفظہم 17واں درس. اور اگر کہیں اس کتاب میں کتنے درس ہیں؟ حفظ در این کتاب حفظ درس است، اس کتاب میں 17 درس ہیں. تو سوال کا فرق دیکھیے. بھلے یا ان کتاب چند درس دارد؟ ان کتاب 20 درس دارد. ان کتاب 20 درس دارد. یہ کتاب 20 درس رکھتی ہے. شما درس چندم میخوانی؟ دیکھیے شما درس چندم، درس چندم، درس سے درس چندم صفت موصوف. من درس حفظہم میخوانم، من درس حفظہم میخوانم. گوش کنید و بخوانید. یہ پریکٹس کی تھی ہم نے کل. ظرف، ظرف روی میز است. ظرف روی میز است. بله روی میز. سفره روی میز است. میز در سالن غذاخوری است. سالن کہتے ہیں ہال کو. لکھوایا تھا سالن. جی سالن یعنی ہال. سالن غذاخوری یعنی ڈائننگ ہال. ڈائننگ سالن غذاخوری. سالن غذاخوری، غذا یعنی کھانا، خوری یعنی کھانے، کھانا کھانے کا ہال. کھانا کھانے کا ہال کیا کہلاتا ہے؟ ڈائننگ ہال. سالن غذاخوری ڈائننگ ہال بولیں گے. بله. جی بله. میز کجاست؟ بله میز در سالن غذاخوری است. بولیے میز کجاست؟ پہلے سوال تو دوہرائیں. میز کجاست؟ میز در سالن غذاخوری است. بله. روی میز چیست؟ روی میز چیست؟ بله روی میز سفره است. ظرف کجاست؟ روی میز است. ظرف روی میز است. منظم، منظم. اس کے کتاب کا جو الماری ہے اسے کیا کہتے ہیں؟ ترتیب دینا. ارے جس میں کتابیں رکھی ہیں اسے ترتیب دینا تھوڑا. قفسے، قفسے کتاب اسے کہتے ہیں قفسے. قفسے، قفسے کتاب. قفسے یعنی الماری کتاب کی. قفسے. کتاب در قفسه است. ارے بات ترتیب. قفسه کجاست؟ قفسه در کتاب خانه است. بھائی کتاب خانه، کتاب خانه یعنی لائبریری. کتاب خانه یعنی لائبریری. کتاب خانے نہیں لائبریری. لائبریری رائے بریلی مت کہنا. رائے بریلی ایک شہر ہے. لائبریری کتاب خانے نہیں لائبریری. سالن غذاخوری یعنی ڈائننگ ہال. کتاب خانے نہیں لائبریری. قفسے، قفسے کتابوں کی جو الماری ہوتی ہے. کتابوں کی جو الماری ہوتی ہے. ٹھیک ہے. کتابوں کی جو الماری اسے قفسے. قفسے ضروری نہیں کتابوں کی ہو، جوتے رکھنے کے لیے بھی قفسے ہوتا ہے. قفسے الماری ایک طرح کی ہوتی ہے. ٹھیک ہے. قفسے. کتاب کجا است؟ کتاب در قفسه است. قفسه کجا است؟ بله قفسه در کتاب. بله بله قفسه کجاست؟ قفسه در کتابخانه است. بله قفسه در کتابخانه است. بله بله قفسه در کتابخانه است. خیلی خوب. بیایید. خدا حافظ. خدا حافظ. این خانم خدا حافظ میکند. این خانم خدا حافظ میکند.
این خانم چه کار میکند؟ این خانم بدرقه میکند. بدرقه کل سکھایا تھا؟ سکھایا تھا کل بدرقه. کسے یاد ہے بدرقه؟ بلے جی یہ لیڈی جو ہے یہ خدا حافظ کر رہی ہیں اور یہ بدرقے کرنے آئی ہے باہر تک, کبھی واپس آ جائے. بدرقے خدا حافظ نہیں, تو مذاق کی بات ہے. کبھی آڈیو والے جو ویڈیو سنیں تو یہ کہیں کہ سچ میں ایسا ہی ہے کیا؟ نہیں, خدا حافظ. این خانم خدا حافظ میکنند. این خانم بدرقه میکند. بله. این خانه حفاظ دارد. این خانه حفاظ دارد. خانه من حفاظ ندارد. خانه من حفاظ ندارد. خانه شما حفاظ دارد؟ خانه شما حفاظ دارد؟ بله. گوش کنید و بخوانید. زار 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 ظرفشویی. شما ظرف را کجا میشویی؟ ابھی لڑکیاں کہیں تو سمجھ میں آتا ہے, برتن سنک میں دھوتی ہے, تم کہاں دھوتے ہو؟ لوگ ایسے اس میدان میں دھو دیتے ہو. شما ظرف را کجا میشویی؟ کجا میشویی یعنی آپ برتن کو کہاں میشویی دھوتی ہے یا دھوتے ہیں. لکھ لیجئے. شستن یعنی دھونا. دھلنا کیا ہوتا ہے؟ دھونا. پہلے شستن کے معنی ہے دھونا. ٹھیک ہے. شستن کا مضارع کیا ہے؟ شویر. بھلے شستن کا مضارع ہے شویر. شویر می بڑھا دیجیے, حال بن جائے گا پریزنٹ. می شویر یعنی وہ دھوتا ہے یا دھوتی ہے. می شویند. می شویی. می شویی. می شویید. می شویام. یاد رہے گا شستن یعنی کلین کرنا, دھونا. شما ظرفارا. ظرفا کہیں نا, ایک برتن تھوڑے ہی, ظرفا زیادہ. شما ظرفارا کجا میشویی؟ چلیے ایک بیچ میں ایک منٹ بیچ میں ایک بات آگے تو بتا دوں. فارسی میں چیزوں کو جمع بنانے کے لیے ہا لگا دیتے ہیں. کتاب کتاب ہا, مداد مداد ہا, پسر پسر ہا, دختر دختر ہا, کلاس کلاس ہا, ظرف ہا, دست دست ہا, پا پا ہا, شکم شکم ہا, شکم شکم ہا, منہ منہ ہا. سمجھ گئے آپ لوگ؟ لیکن یہ بس سوچیے گا کہ خالی ہاتھ سے ہی باس ٹائم الف و نون سے بھی بن جاتا ہے. مردان, دوستان, دوست دوست دوست, اس کی جمع دوست ہا بھی آتی ہے, دوستان. تو لیکن ہاتھ سے تقریباً ہاتھ سے بن جاتے ہیں. خاندان کھانے سے بنا کیا؟ نہیں, کاٹ کے. بھلے دوست تھا, دوستان. تو مثال اب یہاں پہ ہا کی بات چل رہی ہے, فی الحال ہا ہی یاد رکھیے. شما شما یعنی آپ. ظرف ہارا کجا میشویی, آپ برتن کہاں دھوتی ہیں؟ آپ کہیں من. میں نے من کیوں کہا شما کے جواب میں, جبکہ شما احترام ہے, کیونکہ یہاں پہ شوی ہے نا. من
ज़रफ़ारा दर दस चुई दार ज़र्फ़ शुई दो ही 10 शुई में धोता है दस चुई में धुल देना हमारे पास ज़र्फ़ चुई है ही नहीं शुई हमारे ज़र्फ़ चुई ज़र्फ़ शुई मन ज़रफ़ारा दर ज़र्फ़ शुई मी शुयाम मन ज़रफ़ारा दर ज़र्फ़ शुई मी शुयाम कहाँ ज़र्फ़ शुई यानी सिंक बर्तन धोने का जो होता है वो वाले पड़ोसी घर जा घूमे तो बेसन 10 शुई को कहते हैं जी ना वही बेसन 10 सुई बर्तन कहाँ धोते हो तुम 10 शुई में धोते हो हमारे है ही नहीं ना ज़र्फ़ चुई जनाब आप पड़ोसी की यहाँ किचन में क्या कहेंगे पड़ोसी की यहाँ क्या लागे लुटना शुमा ज़रफ़ारा कुजामी शुई मन ज़रफ़ारा दर ज़र्फ़ शुई मी शुयाम हमारा जनाब बेसन ही शुमा लिबासारा कुजामी शुई मैं लिबास शुमा ज़रफ़ारा शुमा लिबास हारा कुजामी शुई लिबास शुई मिशुयम। मैंने आपको लिबास शुई कोई वर्ड नहीं लिखवाया लिबास शुई मैंने आज तक किसी को कोई वर्ड नहीं लिखवाया लिबास शुई लिखवाया है जो जितना लिखवाया है इसलिए मैं हिंदी में लिखवा देता हूँ तो उसे याद रखिए यहाँ पे मैंने ज़र्फ़ शुई लिखवाया ज़र्फ़े शुई ना पढ़े फिर किसी दिन आके कोई कि ज़र्फ़े शुई दस्ते शुई तो जो लिखवाया है वो याद कीजिए लिबास शुई बोला है मैंने लिबास शुई नहीं लिखवाया है शुमा लिबास हारा कुजामी शुई बोलिए आप लोग कोई तो बोले शुयाम मान ज़र्फ़ लिबास हारा दर लिबास शुई मी शुयाम मान लिबास हारा मान लिबास हारा दर लिबास शुई मी शुयाम शुमा दस्त हारा कुजामी शुई मन दस्त हारा दर दस्त शुई मी शुयाम ज़र्फ़ हारा दर ज़र्फ़ शुई मी शुयाम लिबास हारा दर लिबास शुई मी शुयाम नविश्ती लिख लेना इसे ज़र्फ़ हारा कुजा शुस्तर लिख लीजिएगा शुयात वाले ज़र्फ़ शुई दस्त शुई लिबास शुई ठीक है और एक वर्ड और अभी जहन में आया था वो लिखवा दूं उधर जी ये क्या लिखा है दोष गिरफ्तार दूष दोष मत पढ़िएगा दूष बोलते हैं फारसी में दूष गिरफ्तार अब जी दूष गिरफ्तार दूष गिरफ्तार यानी नहाना नहाना बात नहाना बात दूष गिरफ्तार यानी वैसे अगर सिंगल मस्दर के माना जाके गिरफ्तार के माना खाली देखेंगे तो गिरफ्तार के माना है लेना गिरफ्तार के वैसे अलग में अलग लेकिन ये मुरक्कब मस्दर कहलाते हैं दूष गिरफ्तार यानी नहाने को कहते हैं दूष गिरफ्तार वुजू गिरफ्तार दूष गिरफ्तार तो यहाँ पे लेने के माना मत कीजिएगा ठीक है वैसे कह सकते हैं शावर लेना दूष गिरफ्तार यानी नहाना वुजू गिरफ्तार यानी वुजू गिरफ्तार तो इनके साथ क्या वर्ड इस्तेमाल होता है गिरफ्तार वुजू गिरफ्तार वुजू करना ठीक है दूष गिरफ्तार शुमा बुझा दूष में गिरी गिरफ्तार का मस्दर क्या है गिराद मस्दर क्या है मुजारे क्या है गिरफ्तार का दूष गिरद तो हो जाएगा मी गिराद दूष मी गिराद वो नहाता है दूष मी गिरांद वो नहाते हैं दूष मी गिरी तू नहाता है दूष मी गिरीद आप नहाते हो दूष मी गिरम मैं नहाता हूँ दूष मी गिरीम हम सब नहाते हैं वुजू मी गिराद वो
वजू करता है, वजू मी गिरन वो वजू करते हैं, वजू मी गिरी तू वजू करता है, वजू मी गिरी आप वजू करते हो, वजू मी गिरा मैं वजू करता हूँ, वजू मी गिरीन हम सब वजू कर रहे हैं। आप लोग समझ रहे हैं ऑनलाइन वालों? भले आप लोग बोलते नहीं हो, सर्दी ज्यादा लग रही है आजकल यार, नहाने का नाम सुन के कांपने लगे। पाक कुलम भले गिरफ्तार का मुजारे गिरा, दूश गिरफ्तार दूश मी गिराज, दूश मी गिराज वजू मी गिराज। शुमा शुमा कुजा दूश मी गिरी, मंदर हम्माम दूश मी गिरा। शुमा कुजा दूश मी गिरी, लिखना चाहे लिख ले। शुमा कुजा दूश मी गिरी यानी आप कहाँ नहाते हैं, तो लिखिए मंदर हम्माम, मंदर हम्माम दूश मी गिरा, मंदर हम्माम दूश मी गिरा, मंदर हम्माम दूश मी गिरा। शुमा कुजा दस्त मिशुई, मंदर दस्त छुई दस्त मिशुया, मंदर दस्त छुई दस्त मिशुया, मंद कुजा दूश में गिरी, मंदर हम्माम दूश में गिरा। माले मिसले मन कसी पूलदार बाशे दर इस्ताखर दूश में गिरा। जब आप परीक्षा करने जाते हैं पानी बाहर आ जाते हैं। नहीं, मैंने ये कहा कि अगर कोई मेरी तरह कोई मालदार हो तो फिर स्विमिंग पूल में नहाता है, हम्माम में नहीं। वाले खैली खूब अगर शुमा कुजा दूश में गिरी, दर दरिया दरिया दूश में गिरी, दरिया दरिया यानी समंदर। अब आ गया है तो लिख लो समंदर। दरियाचे, दरियाचे छोटा दरिया, झील झील, लेक लेक, दरियाचे यानी लेक, हमारे पोखरा बोलते हैं, लेक ही बोलते हैं, झील पोखरा कड़ी तालाब, दरिया यानी समंदर, दरियाचे लेक झील, दरियाए भले दरियाए हिंद यानी हिंद महासागर, हिंद, दरियाए अरब यानी अरब महासागर, दरियाचे खजर, दरियाचे खजर, खजर जो झील है ईरान में दुनिया की सबसे बड़ी झील है। आपने झीलें कितनी बड़ी, आप नैनीताल में जाएं कितनी बड़ी बड़ी देखी होंगी, ज्यादा से ज्यादा कितनी बड़ी देखी होंगी, मसलन 2-4 बीघे, 5 बीघे, 10 बीघे, 20 बीघे में फैली हुई। लेकिन अगर ईरान की लेक देखी, वो दरियाए खजर जो वर्ल्ड की सबसे नंबर 1 झील है, 776 लाख किलोमीटर से ज्यादा में फैली हुई है। दरियाचे लेक भले ना वो समंदर है, वो दरिया है, दरियाचे खजर जिसे दरियाचे माजंदरान भी कहते हैं। देखो दरियाचे यानी लेक, झील, दरिया यानी समंदर। रूद खाने, रूद कहते हैं नहर, नहर मेरे यहाँ पोखरा दूध खाने ना नहर, दूध खाने, रूद खाने शुमा कुजा दूश में गिरी, मंदर हम्माम दूश में गिरा, शुमा कुजा दूश में गिरी, मंदर दरिया दूश में गिरा, मंदर रूद खाने मसलन दूश में गिरा। चलता हुआ घर जनाब, ना उसे घर, वो हाउस बोट अलग। झील वगैरह आप जाए तो नैनीताल में दिखेगी बहुत ज्यादा, कश्मीर में दिखेगी आपको। भले खैली खूब हम्माम भले। अब सवाल देखिए, अब नया तरीका सीखिए। हम्माम पर आए चीज,
حمام برائے چیز، حمام برائے دوش گرفتار است، حمام برائے اب چیزوں کے دیکھیں، چیزوں کے جب تک کام یاد نہیں ہوں گے بول چال میں پریشانی ہوگی. کام یاد کیجئے کہاں پہ کیا ہوتا ہے. حمام برائے چیز، حمام برائے دوش گرفتار است، دوش گرفتار است. حمام برائے دوش گرفتار است. دستشویی برائے چیز، دستشویی برائے دست شستن است. ظرفشویی برائے چیز، ظرفشویی برائے ظرف شستن است. متوجہ شدید؟ لباسشویی برائے چیز، لباسشویی برائے لباس شستن است. غذا برائے چیز، غذا برائے آب برائے چیز، آب برائے لباس برائے چیز، لباس برائے پوشیدن است. ایسے ہی ہر چیز کی وہ یاد کیجئے کس لیے ہے، کس لیے ہے، تو اس سے بھی بول چال آتی ہے. بھلے حمام برائے چیز، حمام برائے دوش گرفتن است. دستشویی برائے چیز، دستشویی برائے دست شستن است. لباسشویی برائے چیز، لباسشویی برائے لباس شستن است. بھلے خیلی خوب. ظاہر، این پسر ظاہر است، این پسر پوشیده است. پنہان، پنہان. ظاہر کی ضد کیا ہے؟ پنہان یعنی پوشیدہ. پنہان، پنہان. ظالم، ظالم. من ظالم نیستم. کاظم، من کاظم هستم. بلے دیگه کاظم نام نہیں ہے، کاظم یہاں پہ نام دے رکھا ہے، ویسے کاظم کے معنی ہے غصے کو ناظم، ناظم. بھلے دست شما تمیز است، دست من کثیف است. وظیفه، وظیفه، وظیفه ما درس خواندن است. جی ہماری ذمہ داری کیا ہے؟ بڑے مرے ہوئے دل سے کہہ رہے ہیں لوگ. بھلے وظیفہ ما درس خواندن است. ظہر، ظہر. بھلے من ظہر، من وقت ظہر به مسجد می روم. بھلے میں ظہر کے وقت مسجد میں جاتا ہوں. ظہور، ظہور. منظور. بھلے ظالم، ظالم. بھلے منظم، ظہر. نظیف، نظیف. بھلے کثیف. زار، منظور، منظور. خدا حافظ. کون سے کو کہے خدا حافظ؟ یہ یا یہ خدا حافظ. اور یہ مدرقے میں کنا، مدرقے میں کنا. نقاب لگا کے جا رہی ہے وہ چھوڑنا ہے گھر میں بغیر نقاب کے. نہیں کس نے کہا وہی. ظاہر، ظاہر. پنہان. نہیں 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 نہیں، غلط غلط غلط. یہ ظاہر ہے، یہ اسے کہیں گے ظاہر. دیکھو یہ تھوڑا سا دکھ رہا ہے نا، یہ ظاہر ہو رہا ہے. یہ تو دکھ ہی رہا ہے سامنے سے، اسے تو یہ تو ہے ہی ظاہر. یہ بھی ظاہر ہے، اتنا دکھ رہا ہے نا، تو آدھا چھپا ہوا ہے اور آدھا پنہان ہے. ظرف شوئی، ظرف شوئی. بھلے ظرف. یہ کیا کرنا ہے؟ یہاں لکھنا ہے. پریکٹس کیجئے گا لکھنے کی. عین پہ بات آتی ہے، تختی آتی ہے عین کی. گوش کنید و بے خوانید. عین، عین کی شکل یہ ہوتی ہے، جب ملا کے لکھتے ہیں تو ایسی ہوتی ہے. عدس، عدس. کعبے، کعبے. آ چکا ہے نا یہ عدس بھی، کعبے بھی. شام، شام بھی آ چکا ہے. شام،
این شام روشن است. روشن یعنی روشن یہی روشن جلنا. روشن. این شام روشن است. رکوع. پسرها یہ طلبہ کا یہ اسٹوڈنٹ ہے. طلبها رکوع میکنند. طلبها رکوع میکنند. طلبها نماز میخوانند. طلبها رکوع میکنند. رکوع میکنند. رکوع پڑھتے ہیں. ابھی ادس کعبے شام اور رکوع یہ ورڈ آ چکے ہیں, لکھانے کی ضرورت نہیں. آپ لکھواتے ہیں کیا اصل آ چکا ہے نا. اصل ہنی اصل پڑھنا, اصل مت پڑھنا. اصل آ رہی ہے آواز آپ لوگوں کو. اصل یعنی شہد. شہد ہنی. بھلے عصا. عصا گلے کا آیا ہو لیکن صفت موصوف مضاف مضاف الیہ میں بتا ہی دیا تھا. لاٹھی چھڑی وغیرہ. آج تو آ ہی چکا ہے. آج عابر بانک. عابر بینک تو کہتے ہیں, بانک تو کہتے ہیں بینک کو. عابر بانک یعنی اے ٹی ایم مشین. عابر بانک اے ٹی ایم مشین. اے ٹی ایم مشین. اے ٹی ایم مشین. جی. عابر بانک عبادت کے معنی. عشق. عشق عشق یعنی وہی عشق ہے. عشق بھلے عشق. عید. عید یعنی عید. بھلے عشق کے بعد عیسیٰ تو نام ہے. عقاب. عقاب یعنی عقاب جو ایک شکاری پرندہ ہوتا ہے, شاید انگلش میں ایگل بولتے ہیں اس کو. نہیں چیل نہیں. آواز آ رہی ہے میری آپ لوگوں کو. عقاب یعنی پرندہ. باز. باز شکاری پرندہ ہوتا ہے, ایگل بولتے ہیں اس کو. جی ایگل کو چیل کہتے ہیں. چیل نہیں اس کو ایگل کہتے ہیں. جی بہرحال عقاب ایک باز ہوتا ہے بڑا سا, چیل سے بڑا ہوتا ہے, جو چھوٹے پرندوں کا شکار کر لیتا ہے. اور عقاب خالی چھوٹے پرندوں کا نہیں, خرگوش لومڑی جیسے چیزوں کو بھی اٹھا کے لے جاتا ہے. مرغی کے بچوں کو بھی لے کر جاتا ہے. مرغی کے مطلب میں کہہ رہا ہوں لومڑی کے بچے کو تو مرغی کا بچہ کیا رہتا ہے اس کا آگے لومڑی تک کو لے جاتا ہوں اٹھا کے. آپ کو نام برہنا. برہنا این بچین طفل اوریان است. بله اوریان. عود. عود کہتے ہیں خوشبودار لکڑی, اگربتی وغیرہ. اگربتی. عود لکھ لو, اگربتی لکھ لو.
अगरबत्ती सऊद एक जगह का नाम है। सऊद सऊद एक जगह का नाम है। हाँ ये दोनों अपोजिट है एक दूसरे के, सऊद और नुज़ूल। सऊद यानी चढ़ाओ, नुज़ूल यानी ढलाओ नीचे को। एक जगह का नाम भी है नाम। कौन सी जगह का नाम है? और तो वो दिन देखा था मैंने। सीन से हो चाहे वो सऊद, हो सकता है ये सऊद चढ़ाओ। सऊद अब वो चढ़ाओ वाला नहीं, चढ़ाओ जो ऊपर को क्या बोलते हैं उसको, ऊंचाई नहीं, ऊंचाई नहीं, बुलंदी। चढ़ाओ उसकी सीधे ढलाओ नीचे को। जी। तनज़्ज़ुली। अरे इंग्लिश में क्या कहते हैं? अभी ढाल कहीं वो ना समझे, ढाल इंग्लिश में क्या कहते हैं? सऊद नुज़ूल। में आया समझ रहे हैं आप लोग? कोई तो बोलो चढ़ाव के बाद गिराव लिख दीजिए। असेंडिंग डिसेंडिंग जी। असेंडिंग डिसेंडिंग। हाँ भले आगा सऊद यानी चढ़ाओ। जैसे आपसे किसी चीज पे पहाड़ पे जब चढ़ते हैं, नहीं पहाड़ का चढ़ाव चढ़ा नहीं जाता, बड़ी मुश्किल से चढ़ते हैं, और उधर से आओ तो वही चीज ढलाओ है नीचे को। लिख दीजिए असेंडिंग डिसेंडिंग। लो भाई चढ़ाओ ढलाओ नीचे। आगा फ्लाईओवर पे भी होता है ऐसे। जी फ्लाईओवर पे भी ऐसे होता है। फ्लाईओवर पे तो हाँ भले भले खूब निगाह कुनीत अदस मन अदस मी खुराम मन अदस दूस दाराम इन काबे आस्त काबे काबे कुजास्त पक्के आस्त काबे खाने कीस्त खाने खुदास्त इन शम रोशन است طلبها رکوع میکنند عسل خوشمزه است این زنبور عسل است عصا کوئی سی بھی قسم کی ہو آج این فیل چه دارد آج دارد آبر بانک ATM مشین عبادت یہ مسلمانوں کی عبادت ہے، یہ آتش پرستوں کی، یہ عیسائیوں کی، یہ یہودیوں کی۔ عشق بہت خوب سمجھایا تصویر سے انہوں نے۔ بھلے عید بھلے نوروز پہ عید مناتے ہیں، اس کی انہوں نے تصویر یا مقلب القلوب والابصار لکھا ہے، دیکھیے یا محول الحال والاحوال حول حالنا الى احسن الحال۔ عید عیسیٰ عقاب شکار میکند بله این طفل عریان است بله اسی بات پہ ہنس رہی ہے بله عریان عود صعود دیکھیے چڑھنا ہے کہاں کو صعود، اور جب اتریں گے تو یہ ہو جائے گا نزول بھلے شام اینجا چندتا شم است سیتا شم است بھلے انہیں مجرب صاحب کو ایوارڈ دینا چاہیے اتنے سویرے آنے پر۔ بھلے شام صعود بھلے عبادت اینها چکار میکنند اینها عبادت میکنند فیل چه دارد بله عدس برای چیست عدس برای خوردن است بله عقاب بله عقاب شکار میکنند کعبه این چیست کعبه کجاست آبر بانک
پول کجاست پول در آبیربانکاست رکوع طلبه چه کار میکنند طلبه رکوع میکنند بله پریکٹس صحیح ہو رہی ہے آپ لوگوں کی یا نہیں جی پریکٹس صحیح ہو رہی ہے آپ لوگوں کی بله. کوئی پرابلم تو نہیں ہے اینی پرابلم آن لائن ہاں اس لیے میں آن لائن ہاں لگا دیتا ہوں آن لائن ہاں انگلش آدھا بھلے از درس راضی ہستی نظر صاحب عسال عصا عبادت عشق بله توتی ها چه کار میکنند عشق میورزند عشق ورزیدن کہتے ہیں عشق ورزیدن ورزش نہیں ورزیدن عشق ورزیدن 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 عشق ورزیدن عشق فرمانا بڑے احترام سے کہنا پڑے گا نہیں ماریں گے لوگ پکڑ کے عشق فرمانا والے عشق ورزیدن یعنی عشق فرمانا اوتیہا چکار می کنان اوتیہا عشق می ورزند ورزیدن کا مضارع کیا ہے ورزد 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 ورزند ورزی ورزید ورزم ورزید بله عقاب چکار میکنند عقاب شکار میکنند این پسر اوریان است آیا این پسر اوریان است اوریان است بله این دختر میخندد چرا این دختر میخندد یہ لڑکی کیوں ہنس رہی ہے بله چون این پسر اوریان است بله آج فیل چه دارد آبر بانک من از آبر بانک پول میگیرم من از آبر بانک پول میگیرم من از آبر بانک پول میگیرم میں اے ٹی ایم سے پیسے لیتا ہوں نا بھائی عیسیٰ عید عود این عود است آیا این عود است عود چه دارد عود دود دارد دود یعنی دعا دود یعنی دعا بله او دود یعنی دعا بله او دود دارد دود بله خوشبو دارد بله سعود اب غین تک بات آئے گی وہ انشاءاللہ کل پڑھیں گے وصلی اللہ علی محمد و آلہ الطاہرین